ڀلا ٺاهه ته ڪر، ڇا ٿو ڪرين؟ اڌو آهين ڇڏي سگهان ڪونه ٿو پيو. اڌو مان آهيان تون اڌو. اڌو مان ڪرو مان ڪرو آهيان. ڀلا ته پٽ هي ڪهڙو اڳيان اچي ويو آهي. اڳي پڃي اچي ٿا خدا جي گاڏي ته هلايو. ڪيئن هلائي ٻيون گاڏيون؟ اڌو آهين سگهان ڪونه ٿو پيو گاڏي اچي ڪري پيو. توکي ادي ته نٿي پئي. اسپيڊ ۾ گاڏي هلائبي آهي. هي پوء ڇوڪري ڪجهه ٿي آ پوء ڪهڙو پيو آهي هتي. ڇوڪري ڪٿي آ؟ پوء گاڏي اسپيڊ ۾ ڇو ٿو هلائين؟ اسپيڊ ۾ آ تون اڳ اچي ويو آ اڳيان مان اچي ويو آ انڌو آ ڏسي وائسي ته گاڏي هلايو نه. مان ڏسي پاڻ انڌو آ تون پاڻ تون. بس ڪر گهڻو نه ڳالهاء يار. بس مان بس ڪر بس. اري ادا ڇا آهي خير ته آهي ڇا يار انڌن وانگي ٿا گاڏيون هلائن مان جڳهه ۾ گاڏي ڪرائي اٿئي. ادا صبر ڪر تڪڙو نه ڳالهاء آهستي ڳالهاء آهستي ڳالهاء مسئلو ڇا آهي ادا. ٿڌو ٿي. ادا آرام سان آرام سان ڇا مسئلو آ ادا. مسئلو اهو آ مان ڪراس ڪيان پيو رستي کان اسپيڊ ۾ ڀر ڪجهه گاڏي آهستي هلائبي آ آهستي هلائبي آ آهستي هلائبي آ تان تان وڙهو نه تان کي مان وٺي ٿو نه تان جو نالو ٿو ڪرايان وڏي ۾ وتري خانه وٽ تان اتي ٺهندو هتي تان نه ٺهندو هل تان کي مان وٺي ٿو هلان هل اچ اچ. اڙي زور ڏي زور ڏي ساهه ڪوندي جا نڀاڳا اچ اچ مانيون کائين ٿو ويلي تي بڻ. ها بابا ها ٻڌان ٿو ٻڌان ٿو. سدائين جهيڙن ۾ هوندا آهيو سدائين جهيڙن ۾ ٻيو ڪم ئي نه. بابا وعليڪم السلام. ادا هي گاڏي لڳي آ عمران کان ٻنهي کي وٺي آيو آهيان هنن جو فيصلو ڪر. هڪڙي ڳالهه ته ٻڌو يار روز توهان جا اهي جهيڙا جو وڃن ئي ڪونه ٿا جهيڙا وڃن ئي ڪونه ٿا آخر توهان چي مقصد ڇا آهي ڀلا اهي جهيڙن ۾ توهان پورا ٿي ويندؤ ڇا؟ آهستي ڳالهاء آهستي ڳالهاء وڏيري جو اتان ڪٿي آيو آهين آهستي ڳالهاء ٿاڻي تي نه آيو آهيان. هي ڇا آهي منهنجي اڳيان هتي بڙبڙ ٿو لائي ويٺو آهين چپ. ڏسو ني ڀوتار ڏسو ته تان سامهون بات ڪري ٿو. هاڻي تون ڇا آهي گاڏي هلائيندو آهين؟ مان ٽپان پوء رستي مان هي گاڏي ڪاڍي هجي اسپيڊ ۾. هاڻي توهان شهر ۾ گاڏي کي طريقي سان هلايو نه. اسپيڊ ۾ ماڳيون ٽرپ ٺڳا جي ڪم ڪرايو ته مونکي جڳ ڀڄي پئي. ڇو ڙي هل ڀلا توهان کي پيٽرول مفت ٿو ملي ڇا ائين توهان گاڏيء کي ڀيڙيون ٿا اچو ڏسو نه ٿا. اڙي باگڙي هجي يا مسلمان جي يا ماڙيچو هجي. ڳالهه ٻڌ ٿڌو ٿي ڳالهائي. چورا پاڻي پيائي. نڙي خشڪ ڪري ڇڏيو صبح صبح اچي جهيڙن تي لٿا هو. هاڻي ڳالهه ٻڌ. هميشه ڳوٺ داري آ گاڏي آهستي هلائبي آ. ٻچو آ ننڍو آ ڪو ٻار آ ڇوڪرو آ ائين توهان بس گاڏين کي ڇڪيون کيون ٿا وڃو مين روڊ تي چڙهيا هو ته ڏسو نه رت ٿي وئي. اڙي جو ڪيئن اچي توکي بريڪ ڪونهي ڇا؟ ادا وڙهو نه وڙهو نه آرام سان ڳالهايو. ٿڌو ٿي هاڻي ڳالهه ٻڌ. منهنجو فيصلو اهو آ توکي سزا ڏبي. ڳوٺ داري آ ڳوٺ داري جي حساب سان گاڏي توکي آهستي هلائڻ کپي سمجهين ٿو متان وري هن جي مٿان ڏوهه ٿو ڏي غريب ماڻهو آ پاڙي وڏيرا اي اڳي چڪر به تون بدلي ماڻهن سان اڳي چڪر به جهيڙو ڪيو آهي فجري ڪيو آهي بابا. هاڻ توکي سزا اها آهي ڳالهه ٻڌ هن کي پٽي جا پئسا ڏي مون ته توتي ڏنڊ 5000 رکان پر هاڻي مان غريبي حساب سان 2000 هن کي ڏيس. ڀلا هاڻي ها 2000 ڏيس. بابا هاڻي بس پاڙيسري آ. بابا اهو به الائي ڏي الائي نه ڏي آء ته نانگن کاڌو مانکي ته ائين ٿو لڳي. بابا جلدي هن کي 2000 ڏي. نه نه ڏيندو. اڙي هي ڇا ٿو ڪري اڙي هي ته مانکي. بس ٻار وٺي ڪرا وڃي ڪري پٽائي هر پري متيرا وڏيرا. ٻيهر اهڙا ماڻهو نه کڻي ٿو ڪري فيصلن تي. 哎呦我的妈！